علماء المسلمين لا يكفرون طائفة بأكملها، هذا أمر آخر. أما ما يصنعه الناس من شركيات، طيب، هذا يعني ما يكون العنوان مشرك جلد، نقول هذا مشرك جلد مثلا وبين أنه مشرك حتى يمنع من دخول يعني مكة أو المدينة. إذا قال لا إله إلا الله وأنه مسلم في بطاقته يدخل غصبا على ما يرضى، مو بكيف نرجعه. هذا يطالب بمناسكه، يطالب بأن يؤدي مثلا الحج وغيره. لا، ما ابو فيصل شنو تهنى بالمايك؟ شنو انا قصدك تهنى بالمايك؟ انا ريوق ومتريق، تبي توكلني مايك؟ والله هذا يقول يتهنى بالمايك. خلاص ابو حمد راح اقدم ابو فيصل. انت قلت لي قدمه، ما شاء الله. شوف شلون الناس تحبك يا ابو فيصل. ما عادي بالمايك، خلاص ما ابي ما ابي ما ابي ما ابي ما ابي ما ابي الى اخره. طيب خذ المايك يا ابو فيصل، لا تقعد تعزز. وديت ولدك حق البقالة ولا لا؟ السلام عليكم ورحمة الله وبركاته. إياكم يعني لا تعرفون تحاورون ولا تعرفون تسوون شيء ولا. أنا والله حياك الله يا ابن الخطاب، حياك الله، حيا الله أبو عبد الملك، حياك الله يا غالي يا رجل، حياك الله يا نجف حبيبي أبو عبد الرحمن، حياك الله، حيا الله شيخنا أبو مصطفى. والله أنا صابني أرق. خرج يا خاص. أنا عشان كذا زعلت ولا كنت بالمايك والله. خرج بارك الله فيك. أجيب على أي سؤال هو يريد. طبعا هو لا يعرف حديث النبي صلى الله عليه وسلم أخرجوا المشركين من جزيرة العرب، واضح؟ ما يعرف هذا الحديث أولا. وثانيا مسألة، حياك الله أبو إسحاق، مسألة أن الرافضة بالمملكة يقولون نحن رافضة ولهم حسينيات وهذا الكلام الطويل، هذا من الكذب والافتراء. وين الحسينيات؟ أين الحسينيات؟ المدينة، أنا فريت المدينة من شرقها لغربها ومن شمالها لجنوبها، ما رأيت حسينية. أنت لاطم فيها الظاهر كنت بسرداب في حي العوالي، والله في قربان طالع، إيه في قربان طالع داخلين بسرداب وجالسين تلطمون، إيه نعم، وهريسة. واضح؟ ما يجيني واحد يا أبو عبد العزيز حاط له.